Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دحان دوعيلكم دحان دحاديركم هم لا عالم زلهم سمعتنا سلام ما أخذكم يخون زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش صونكم كعمان قاعد احنا مسعهم نالنا ناي كل شعب مسدي ناي زي بيت سبنا أكال كوينكم تقصلوا سبسكرايب زي جوركم سبسكرايب كبروا لايك غيركم ونجمروا سمعته شيرون لايك ون مقبرة يترسعوا قداس زخون وانينا أننا زي شرحنا قريلن زي كفوز بنا خفلت اللو بفلاي هذا رخيمنا يوم زل الناس برزينا تحدى بتعمل زي حقوسيو تحدى عام بتعمل زي سنبت سبر زينا تاتينا حزنا لكم مسينا ذننا أزوي نواخاتهم كنا بلقينا الشعب جرشها مسانا تصنيحكم سمعوا وخم تزولناكم قلنا إلا يكيركم جمروا بتو زي حقوس خنجمر لكم كاب معراب تقراي زي ترخب إيزي هذه كاب معراب تقراي زوصة بتعمل دس زبليو نسو أو زنيه سراويت كم زلو يباتاتن كم زلو كلهم تم نبرت الزرافو بملؤهم عم معراب تقراي زلو زملكة ونيوما زرزر بدنا نحن نسألكم إنها نسخاتكم كعامة كالت ونحسم وقبروا بفلاي زنا هزنا ينزلنا ناس برزينا بتعم قدست إخوانا عبريتين ندولكم ولا نساب نقروا سماعتك هذا بتعم بزح سراويت تأكيد زنبرة بتو مروح عزاز سراويت ناي برهانو وكالة زمرح يو بزح نبرة الزرف يو برهانو وكالة مالت نزو يو زو ناي أورومو بالسجنة ناي أورومو جنرالات يوم معراب تقراي حزم وزنو النبلو نسأل كا سمن متفق يكون سمعته بزح نبرة بزح جزاوت هذي ناو سموم النازورو تناي تقارو جزاوتي إنا نلقنرولنا ناو سموم النازورو حراج كوس إنا قبرو إنا شتو أو عدم زلو بانكي عارسي زلو بانكي يلقهم زدل يجيرهم يشتوه كم إنا قبرو بزح نبرت بزح حافتيهم بزح ورقتات بزح معدن بزح انشتي بزح زي يو قبرو زي يو صوو نقري لن نبرهانو بكا لبا معراب تقراي كوينهم هذا تم معراب تقراي زنهيو سراويت كله طبنجو إنا دبرية بزر خابس زجاج أنت رخيون ناشطة ترح محلفها ونا ويك عم كده أنك نكيرها ونامبر خنتف إنا ناولو كم زلوا يبتن اللو زيك عمه يبتن كم زلوا تسراويت ناي مكلاك أنا نقركم زلنا ببرهان بكلا زمن الرحمة التيو تسراويت يبتن كم زلوا عمه ناب برهان وجلا ناب دي سببه رس سراويت بتعمي بتن اللو توري تسمع بزي فلت بليتم بقطر ميتفقون اللو نابي كم زخودو ينفلت نزلنا أن أنت أين نقوره إيلو مسحاتهم بلوهم بطيت يم توهيلو زلو قتلوهم زهادم زتأفق سراويت ندحر ريخهم بلو هايتم هروه كابك مليق وخاب زخيت خموت اللو ودعو خون اللو زبل تئزاز نكافن بن برهانو جلا كاب مكالاك يا سراويت مالت كعام كاب عوي أحمد توهي بلو مكالاك يا ترحم ما يكون سمعته اتوم تكاززب زبهالو أسملاش نتبهالو صوعو نساتمون كم زلو يتفقلو براتهم نادبري كم زلو يتفقلو هذا سويو كالاي أب معراب تقراي بزوح نبرات زريفهم بزوح حافة دراجيهم حرشاتات النحرسو بزوح بلسيقام زنورو حافتيمام زنورو مالت ايو نعم عدم حراي هادمولو ناو غندري هادمولو ناو غندر هز ترانسبورت يلن ترانسبورت حادة تخلكي ليو قال أي بتاع عم بزح حساب سلا نايقل مل التاليلكا مالت كفيلم بزح كفيلم زخود زلو عسرت حادة شح عسرت غلطة شح درس بك زي ركبوا اللي زي من هيو كم كبابي يزوسون يلمو ما خاين زلو ومون ناو هني غندر كخدون أما قدت لرخبنا خان قتلنا خلينا نبرتنا ون كزرنا في خلي لهم سلاز فرحوا الشون زيولوا من هيو كن ناقددوا نفراروحوا زخدون النهو يلموهم جنزب كعام زلوا زتبهالنا خفلوا زخدون نابه كم زلوا ناب غندر يخدوا خم زلوا وانتفليت لنا اتو معراب تقراي زني هذه بعلتهم بزجمروا ووق فريحهم رعيدهم كم زلوا يفرسوا خم زلوا
ባዕሉ ንባዕሉ ከም ዘጥፍአ ተፈሊጡ ኣሎ እዚ ብዝርዝር ካብ ምዕራብ ትግራይ ኩሉ ነገር ዝካየድ ዘሎ ዝፅብፅብ ያው ቃል ውሃብ ናይ አርሚ 7 መድሃኒ እና ዝተረጋገፀ ዜና ኢና ንነግረኩም ዘለና ማለት እዩ ቃል በቃል ዝተባሃለ ኢና ንነግረኩም ዘለና ኣብ ምዕራብ ትግራይ ሓያል ራዕዲ ፍርሕን ጭንቅን ኮይኑ ይብተንኩም ዘሎ ሓንቲ ጥይት እንተተተኩሳ ሓንቲ ጥይት ህዝን ኣብነት ውግእ እንተጀሚሩ ናብ ምዕራብ ትግራይ ይመፀሉ እንድሕር ተባሂሉ ዝዋጋእ ሓደ ሰብ እውን ከምዚ የለ እዮም ካብ ምዕራብ ትግራይ ካብ ሕሞራ እውን ዝነግሩና ዘሎ ዕለቅሊቁ ጮኒ ኢሎም ሆስፒታላት ሓደ እኹል ዝኾነ መድሓኒትን እኹል ዝኾነ መሐከም ቦታን የለን ቶም ዝደልይዎም ቶም ዓበይቲ ሰብ ስልጣን ቶም ኣዘዝቲ ሰራዊት ከም ዘለው ናብ ኣዲስ ኣበባ ወሲዶምዎም እዮም እቶም ዚ ኣብ ምዕራብ ትግራይ ዝተፈላለዩ ሆስፒታልን ክሊኒክን ዝሕከሙ ዘለው ግን ጮኒዮም ኢሎምዎም በቃ ጮኒ ክትፅጋዕ ይትኽእልን ኢሎሞ መዕገስ የብሉ ሓፅብዎን ዘሎ ማለት እዩ ዲቶል ዝበሃል ኣለ እዚ መሕፀቢ ናይ ኣልኮል ጌርካ ፀሪጎም እውን ኣይኣሸግሎምን ማለት እዩ ስለዚ ጮኒ እዩ ሆስፒታላት እዮም ዝልዎ ዘሎ ኣብ ምዕራብ ትግራይ ዝኒሆ እዚ ይበልዎም እና ብጣዕሚ ህዝቢ መኣዚ ዝመፀልና ህዝቢ ሰራዊትና መኣዚ ዝመፅእ ውድብና መኣዚ ዝመፅእ ምምሕዳር ናይ ትግራይ እናበሉ ተምኡ ዘለው ብጣዕሚ ይፅበዩኹም ዘለው እውን ካብ ምዕራብ ትግራይ ብተፈላለዩ እናደወሉ ይነግሩና ኣለው ስለዚ መንግስቲ ትግራይ ከዓመ እዚ ፈሊጡ ሰራዊት ትግራይ እዚ ፈሊጡ ውሳነ ክውስን ኢና እንደሊ ኢልካ ጀሚሩ ጠጠው ቢል ኢልካሰ ንሱ ጀሚሩ ጠጠው እናበለ ጀሚሩ ጠጠው እናበለ እኮ ንስርሑ እኮ ይሰርሕ ዘሎ ሕገ መንግስቲ እኮ ከፍርስ ህዚ መስከረም ሓድሽ ንጉስ ክኸውን እኮ ዝሰርሕ ዘሎ ተሃሃፅበ እንድሕር ውግእ እንድሕር ዘይከፊቱ ከዓመ ስቑ ኢልካ እናሃፀባኻ ክንበር ድዩ ጀሚሩ እኮ ኦልሬዲ እኮ ሓደ ሰብ ዋላ ባዕሉ ጀሚሩ ዋላ 1000 እንተተቐተሉ ካብኣቶም እውን ሓደ ሰብ ሓደ ተጋዳላይ እንድሕር ቀቲሎም ውግእ ጀሚርዎ ማለት እዩ ተኩሱ ኢና በሰራዊት ትግራይ ማለት እዩ ብኡ ጀሚርካ ክጅመር ክውዳእ ይግብኦ ኢና ንብል እዚ እናወልኩ ሰማዕቲ ብጣዕሚ ዘሰንብድ ካብ ብልፅግና ዝተረኸበ ብቶም ኮራኽሩ ገይሩ ዝወፀ ሓያል ብጣዕሚ ዘሰንብድ ነገር ንሳቶም ጥምዚ ዘቢሎም ዝዛረብዎ ዘሎ በዓልቶም ከምዚ ክገብሩ እዮም ዝብሉ ዘለው ግን ብልፅግና ክገብሩ ሓሲቡ ዘሎ ብጣዕሚ ዝገርም ዘስደምም እዩ ምክንያቱም ብልፅግና እንትዛረቡ እንተለው ቶም ኮራኹር ሓሻኽር እንትዛረቡ እንተለው ፅባሕ ንግሆ ዝገብርዎ ካብኡ ድሓረ እዚ ደልና ዝነበርና ኢልካ ንምሕሳው ዝዘጋጅውዎ ነገር እዩ እና እንታይ እዩ ዝብል ዘሎ ይመስለኩም ዝህዝ ወፂኡ ዘሎ እቶም ናይ ትግራይ መራሕቲ በዓልቶም ድርጅታት ብዙሕ ዓበይቲ ነገራት ኣጥፊኦም ቀቲሎምም ይኹን ኣፍሪሶም ካብኡ ብልፅግና መፂኾም ዝገይሮ ፍሪስዎ ብልፅግና ደብዲብዎ ክብሉ እዮም ሓሲቦም ዝነበሩ ዝብል እዩ ንስኻትኩም ግን ገልቢጥኩም ይኹም ክትርእይዎ ዘለኩም ኮነ ኢሎም ፅባሕ ንግሆ ከምኡ ክገብሩ እሞ እዚ ደይልናኩም ኣይነበርናን በዓልቶም እዮም ከምኡ ገይሮምዎ ኢሎም ንኸብሩ እዩ ዝተበተነ እዩ ካብ ውሽጢ እውን ረኺብናዮ ዝነና ሓበሬታ እዚ እዩ ካብ ውሽጢ ረኺብናዮ ዝነና ሓበሬታ እዚ ህዚ ወፂኡ ዝኒሆ ኮነ ኢልካ ንህዝቢ ንምድንጋር እዩ ከምዚ ኢልና ተዛሪብና ነርና ኢና በዓልቶም ከምኡ ክገብሩ እዮም ኢልና ነርና ኢና ኢሎም ንምዝራብ እዩ እንታይ ኢና ንብል ዘለና ህዚ ዝብሉ ዘለው ትካላት ናይ ትግራይ ናይ ትእምት ህዚ ናይ ኢፈርት ማለት እዩ ከም እንመሰቦ ሲሚንቶ ፋብሪካ ዝመሰለ መስፍን ኢንዳስትሪያል ኢንጂነሪንግ ኣልማዳ ጨርቃ ጨርቂ ፋብሪካ ኣብኡ ፈንጂታት ተኩሱ ኣፈንዲኡ ካብኡ ድሓረ ብልፅግና ከምዚ ገይሮ ፈንዲኡዎ ኢሉ ህዝቢ ንምልዓዓል ክጥቀመሉ እዩ ይብሉ ኣለው ሓደ ወለለይቲ ቦታታትን ከባቢታትን ኣብ ዕዳጋታት ኣብ መእተውን መውፅእን ኣውቶቡስ መናሃርያ ሆስፒታላት ከባቢ እውን ከባቢ ሕክምና ሆስፒታላት እዚ ከምኡ ፍንዳኣ ከካይድ እዩ ባዕሉ ይብሉ ኣለው እንግዲህ ይረአኹም እዚ ኣይጠፍአኩም ሰማዕተይ ብመለኹ ኩሉ ትግራይ ቆልዓ እንኳን ህፃን ዝኾነ ቆልዓ እውን ኣይጠፍኦን እዩ ትግራይ ዘለዋ ትካል ብክንደይ መከራ مخعمة بزي بلن قطري ندحر قريا زلاخا كلنتن كللات ኢትዮጵያ ዝደኸየት ኮይና ዝኒሄ ህዚ ዘለዋ ትካላኻ ዓንክትዕን እያ ኢልካ ዘይሕሰብ እዩ ምዃዓም ህዝቢ ዝእክበሉ ዕዳጋ ቤተክርስትያን ኣብ
موصل سبز أكبر لبوتا ياس سراويتنا سراويت تجراي أفنديو كأوخه بلصقنا خمس جير ويلكا نمزراف بوليتيكا نمسرحس أبوز بختكسي إيو إلهم إني زوم قراخورنا إلى بلصقنا زصحافو إيو ننقركم زلنا كاب بلصقنا بيرو كاب 4 كيلو زوص أي كاب النجيتاتشو كاب دحننت مسرا بيت زوص تصحيف زوها بب معلتو لما عنتي تفيهم ونزلو كل بنا تقابلوا زلطفو وزلو إنا ننقركم زلنا إنا زي قفع خنبل لنا عقب خنبل لنا أمول عالم زلخا حزبنا كم زلو نبرتكم حدا كل التملخت إيزني هو يمزلنا اللوزي حدا مفرار حيو وسلام نحر زي غيرنا قال انت زي غيرناس كله تنزلو نبرتون تنزلو عداقاون حدا خل تفوقات انتلينون كعنواني خاليو إلو حزبنا نم انت خفرح خزارب كتشنق أبا مرحتون دفيت كقبر إيام زقور زلو كالاي نجر كعمة دحر تطو زيلو مسينا خنعنوكم منا بزحات إنه بجنزب استعدقوا زيك سرح التدرجوا كوني الكاس سرح هذا اللقيو تفقات كتف إيو تدالي نسيه عبي أحمد سلازي إذن نجر زيك حسوا له اللوا كونيلم إيام غوصيام وزن هوزي امبر مانم أأمر زلوا እንኳን ትግራይ ናይ ካልእ ብሄረሰብ ሰብ እንትኾነውን ሰራዊት ትግራይ ኣብ ልዕሊ ህዝቡ ቦምብ ኸፈንድእ ኣብ ልዕሊ ትካላቱ ቦምብ ፈንዲኡ ሰብ ክኽተለኒ እዩ ሰብ ክሕግዘኒ እዩ ክብል ከም ዘይሕሰብ ዘይስትንተን እዩ ንሳቶም ግን ክገብርዎ ሓሲቦም ዝኒሄው እሞ ከዓመ ባዕሉ እዩ ገይርዎ ኢሎም ብልዮም ንኽገብሩ ንኽሕሱ ተዳልዮም ወዝኒሄው እዩ ዝነግሩና ዘለዎ ብልጽግናታት እዚ ነገር እዚ ክጥንቀቐሉ ኣለዎ መንግስቲ ትግራይ ኢና ንብል ሰማዕተይ ብዝለዓለ ኩነት እዚ እናተንተንካ እናበተንካ ብዙሕ ክዝረበሉ ዝኽእል እዩ ዘይገብርዎ ነገር የለን ድሮን ትሰርሕን ከምዚአን ዓይነት እየን ከምዚ ዓበይቲ ትካላት መሰቦ ሲሚንቶ ፋብሪካ መፅያ ክትዕኑ እዩ ትኽእል ኣብ መድሃኒት ሆስፒታላት መፅያ ክትዕኑ ትኽእል ሰባት ክትቀትል ትኽእል ኣብ መንገዲ ዝኸይድ ዕዳጋ ዘሎ ዝተኣከበ መፅኦም ክድብድቡ ይኽእሉ የግድ ብኣውሮፕላንን ብድሮን ክኸውን የብሉን ገንዘብ እናኸፈሉ ብገንዘብ ዝተዓደጉ ብዙሓት ባንዳታት ተጋሩ ነው እዮም ባንዳታት ተጋሩ ከምቲ ኣዲስ ኣበባ ከይዶም ዝኒሄው ከምኣቶም ዝመሰሉ እውን ሰዲዶም ክገብርዎ ይኽእሉ ግን ብቑሉዕ ነጊሮምና ነው ህዚ ብቑሉዕ ነጊሮምና ነው እዚ መንግስትን ህዝብን ትግራይ ክሰምዖ لايك جيركم شير جيركم بتنو ولا لايك أي نقبر نتولكم نتفلتوا ولا نجارو مالته إيو نتفلتوا نادولكم نجارو زنجارزي بيزاحتكم تزارو خمسي جبر حاسي ونيه بلسجنا لكم تزارو مبركور آخر محام بندتات تجارو تقبلهم قبل سجنا زي أني بتنو وانا اللي بقان قانا جيرهم الناس حافو بقان قا بتجرينا نجارو نهزمنا إدنا نجارو اللونا زيك حسوا علو نبل سمعتي إذا نقول كن هذا ودي أهلا شعب غصل جزية سلام دحنو على دحن هدارو تشاو